بله یک جوان کسین کو سربست هاتین بردان نها میوان منه لقامشلو محمد دحام ایو اندام دستیا شورمندی یا پدکسی برس محمد دنباش چا بو ایرو هنگ هاتن بردان جالیه آسایش لروشاوای کردستانه سلاف جتا و تماشان و کارمندی کانال 24 ام ایر دو بشف دور ساعت 12 و نیوی بشف ام بردان سربست هاتن بردان بی هیچ شرط و مرجک هنگ بردان او نا نوان الجورج مرقوتن يعني حكومتها هرمها كردستاني بارتي ديمقراطي كردستان العراق اندام وان قرتبون سرخاكا باشوري كردستاني شار اندام وان قرتبون يعني مجي قرتند برفاند امجي شار كسبون ازو ما مستعز الدين وما مستعد محمد صالح وما مستعد برزان ما مستعز الدين شغلي بسروكي بردان ايماق وهفالي و يعني كردستاني هفالي و هفالي مدو صدو دوازدر تمام کاک محمد یعنی هنگ چار کس سربست هاتن بردان چند کسندن حوالن هوا که وزانیاری هبن ده زندان اندانه نها لروشاوای کردستانه بله والله از نهدر كتم از نظام يعني تدي از دو درنگ در كتم يروج از هوال ما از بيجي هنا كان بس از نظام چندن تمام روشوا چوا بول زندانه اف چند روشن هن چنمین هنگ ده زندانه دا روشوا چوا بو سر دریاوان دگل هوا چوا بو ده زندانه دا خودی ما مستمانه زندانه تد نافچار دیوار هدهی تنه آزاد يعني يعني حتى تعاملهم خوش بس تنه آزاد زوري يعني كل حتى تروكي نبي زحمتي يعني بسيط جوار بو يعني تنه هن تعاملهم مره يعني ايش كان جو زحمتي كاك محمد ما نذكر يعني اگر دنگم گهیت تنه هنگ ده زندان آسایش قامش لوبون یان هنگ برن جهکی دنجی كرم نعم جيكي تاني ام نظام بهم كويدا بون يعني خطام قرتن ام شعب قرتي برن ام نظام بهم كويدا بون يعني او زندان ام تيل كلام دفري ام نظام زور باش او قرتي خانه هنگ تيدا او حبسه هنگ تيدا يعني همي كرد بون يانجي قرتين كيجي تيدا هبون جنتوين دن بله ام نزانن يعني ام غرفه كيدا بون مشار حبت غرفه كيدا درفاي شهب وام نزانن ام درنكتن يعني دو غرفه كيدا مشار حبت بون ام نزان يعني درفا غرفه ام تيدي منزل ام نزان كسبوا تنبو ام نزان يعني دما هند قرتين دنافا زندان دا چش ورا دقوت اوان پرس جواد كيرن تحقيبات جواد كير چش ورا دقوت والله برش ما نكر الا روجه تالي افج مرقوتن يعني هون هاتني قرتن جبر هبالي ما هاتني قرتن برو هاتني قرتن يعني تبرش ما يعني نها او يعني. هنگ سربس هاتينا بردان كاك محمد شرط مجلس سر هوا هنا الا دوي دروشاوای کردستان دابن یان هنگ کارن درکون كاك محمد هنها سربس هاتينا بردان يعني هن لروشاوای کردستان تشتك جوارا هاتيا وقعاندن کو هنگ دوید در روشاوای کردستان دا در نکوین هنگ سربستن در کوین بین باشور کردستانی هرما کردستانی بچن باکور ترکیه یا بچن دمشق انا تتوقع تنبو بس انه تي كهت شجمرنا يعني تي شرط مرشن بنا يعني ما ازات جامره
جمر قوتن تمام يعني برئيس محمد دحام ايو دنگه قالك او باشين دم قد مخابن يصدوا درجه هذا ما باشه نشر هفدو فين بكين محمد دحام ايو اندام دستا شورمنديا بدكسي لقامشلو بريا سكايبيتو تقال ما بيقال لك سباس